صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اسمی بمدینہ بحال ہونا چاہیے، کہہ دیئے سبحان اللہ. اسمی بمدینہ این اصولچ زندگی گزرے، این اصولچ زندگی گزرے، خاص معمولچ زندگی گزرے، جیون دی چستا ہے ظفر و عشق رسولچ زندگی گزرے. سوال سزا لاؤنا جڑی منظر میں دو اللہم صلی علی سارے پڑھیے سیدنا و مولانا محمد اللہ سارے نبی کے شناخت بن جائیے. صلی علی سیدنا و مولانا. اگر آپ کو ایک مشورہ دے رہا ہوں، آپ نبی کے شناخان ہیں اور سب کو ایک مشورہ ہے کہ اجڑیا جی آباد کیتا کر، اجڑیا جی آباد کیا کر، مجھے دل کو شاد کیتا کر. حسنین اجڑیا دل آباد کیتا کر، مجھے دل کو شاد کیتا کر. کیویں شاد کرنے؟ اٹھ دے باندھے سمدے ظفر پاک نبی کو یاد کیتا کر تے آکھیا کر اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی حسنین نے خوبصورت پروگرام سجایا، علماء کو سنایا، سناخانی کی تھی، رات سبینہ ہے. میں پوچھیا اے آخر کیوں کرے دا پہ؟ واقع نا گلشن نا خار دے ذکر چھے. آپ چھوڑ سبحان اللہ. نا گلشن نا خار دے ذکر چھے، نا ہے باغ بہار دے ذکر چھے. زندگی ظفر گزار تو اپنی مٹھے مدنی من ٹھار دے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد اسمی بمدینہ دیکھ لیا، اس نے بمدینہ دیکھ لیا. سرکار بلائے تو ہم بھی کہیں ہم نے بھی مدینہ دیکھ لیا. حسنین بھرا فقط ای جذبچ جنون رہ دے. اے تو اگلے سال تو نہیں کیس کرے سے کہ میں کیا گہل کی دی ہے. فقط ای جذبچ جنون رہ دے، عجب بھی دلچ سرور رہ دے. نبی دی محفل ظفر کری جے تا سال پورا سکون رہ دے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد جتھے میں حضور دا ڈیرا
उत्ते रहंदा सदा सवेरा है साडे उस सोहणे नाल लगदे साडे उस सोहणे नाल लगदे साडे उस सोहणे नाल लगदे जेड़ा तोड़ निभावण वाला है अल्लाह। ये तो सुन लिया यहाँ से। आते हैं वही जिनको सरकार बुलाते हैं, नबी दी महफिल सजाओ आदा वो है जे तू मदीने तू काठा आदा है, इवे कोई नहीं आता आदा वो है, लेकिन महफिल कौन सजे दे। आज ये भी मैं तेको दसीदुल्ला, महल ना मुरब्बे न मिलने दा कम है, महल ना मुरब्बे न मिलने दा कम है, ना सोने न चांदी दी सिलने दा कम है, महल ना मुरब्बे न मिलने दा कम है, ना सोने ते चांदी दे सिलने दा कम है। नबी सईदी जफर ए महफिल सजावण ए दौलत दा कम नहीं है, दिले दा कम है। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना व मौलाना मुहम्मदिन